Alaikum warahmatullahi wabarakatuh. I am Tanvir Iqbal, teacher Boys High School, Chatigam. Today we will study the part of social science geography. Let we start today chapter number 10, which is Jammu and Kashmir Life and People. So first of all we will discuss Kashmir region. Kashmir is nestled in northwestern folds of the Himalayas and is enclosed by tall and towering chains of mountains on all sides except for certain passes and a narrow gorge at Baramulla district. जैसे हम कहते हैं कि कश्मीर वादी है, वादी उसको कहते हैं जिसके चारों साइड जंगल हैं। तो हिमालयाज़ हैं हमारे यहाँ इधर, तो उधर लेह में कुराकर्म रेंज है, तो थोड़े से पासेस हैं। इसे लेह जाते हैं तब एक पास है, टंगडार जाते हैं तब एक पास है, मसल जाते हैं तब एक पास है। ऐसे ऐसे जब वहाँ उधर से जाते हैं, लद्दाख से होके हिमाचल में जाते हैं तब वहाँ एक और पास है। माउंटेनों के बीच में दरमियान जो रास्ता होगा मोटरेबल, उसको पास बोलते हैं। तो हाईएस्ट मोटरेबल पास भी इधर लेह लद्दाख में है, हरदुंगला। तो लद्दाख में बहुत सारे पासेस हैं, नथुला और बाकी हैं। तो जैसे हम उधर जाते हैं ना, साधना पास, तो साधना भी पास है, माउंटेनों के दरमियान रास्ता है। गए हो आप वहाँ तक, देखा है आपने, तो वो भी पास है। तो कश्मीर का सबसे बड़ा दरिया जो है वो झेलम रिवर है, तो उसके बहुत सारे ट्रिब्यूटरीज हैं जो उसमें पानी डालते। हमारा जो पोहरू दरिया इधर से जाता है ये भी झेलम से ही मिलता है, वहाँ दो बगाव में, दो आबगाव जिसे बोलते हैं, तो ये भी वही है। बहुत सारे ट्रिब्यूटरीज हैं उसमें। तो रिवर झेलम जो है वेरी नाग निकल के हो आता है, जैसे आप गए होंगे बहुत सारे, तो ये पूरी वैली में फ्लो करता है। सोपोर में ये वलोर लेक में जाता है, तो उसके बाद ये सोपोर से फिर वापस भी निकलता है। तो नेहरू गॉर्ज में एक पास में निकल के पीर पंजाल के बारामूला से पाकिस्तान जाता है मुजफ्फराबाद। बहुत सारे ट्रिब्यूटरी जो हैं, वेशो है, रंबियारा है, ब्रिंगी है, ब्रिंगी और लिदर इस्लामाबाद में है। लिदर जो रिवर जो पहलगाम में है, अरपल, रोमशू, नाला सिंध और पोरू हमारा। तो लेक जो आसपास इसके हैं कश्मीर में, वह डल, आंचार, मानसबल, वलुर। डल, आंचार, मानसबल, वलुर। तो वेदर जो है कश्मीर का सब आपको पता ही है कि मोतदिल वेदर है। इधर जम्मू का जो तेज़ तरार वेदर है या लद्दाख का जो ठंडा वेदर है, उससे हट के ये थोड़ा समर्स में ये मोतदिल है। तो विंटर्स में आपको पता ही है कि कितनी सारी चिल होती है। The climate of Kashmir is characterized by marked seasons with mild summers and cold winters। सब आपको पता है। तो प्रेसिपिटेशन जो है विंटर्स में, प्रेसिपिटेशन जो बारिश है वो बर्फ़ की तरह गिरती है। तो आजकल जो है वो बारिश गिरती है, अलबत्ता समर ड्राई ही रहते हैं। पीपल की बात अगर हम करेंगे, द मेन एथनिक ग्रुप्स ऑफ कश्मीर रीजन आर कश्मीरीज, दर्द एंड हांजीज। कश्मीरीज दरदर और हांजी। दो 94% मुस्लिम हैं इधर, बाकी जो हैं हिंदू हैं, सिख है, ईसाई वैसे आमतौर पर नहीं हैं। तो अलबत्ता हैं भी, थोड़े थोड़े हैं, बनते हैं धीरे धीरे। तो बाकी हिंदू जो हैं यहाँ, वो कश्मीरी हिंदू ब्राह्मण हैं, उनको आमतौर पर पंडित कहते हैं, जिनको किसी हालात की वजह से 1989 से लेकर 90 तक भगाया गया उधर से। किस तरह से भगाया गया, क्यों भगाया गया, क्या हालात हो गई, दैट इज़ अनदर एंटायरली अनदर स्टोरी। सिख जो हैं वो ज़्यादा त्राल में हैं, मटन में हैं, करेवा और बारामूला में, पता ही आपको बारामूला में भी है। तो सबसे ज़्यादा जो बोली जाती है कश्मीरी बोली जाती है। कश्मीरी यहाँ इधर रहते वाले भी हैं। तो दे बिलोंग टू इंडो आर्यन रेस। द कश्मीर पीपल आर ब्रॉड शोल्डर्ड, thick खुल, usually medium to tall structure, ژھوٚٹۍ زیٖٹھۍ نفر چھِ، تہٕ برٛنٛج چھِ آسان، آیز چھِ ڈارٕک آسان عام طور پر، یہِ أچھَن ہُنٛد یہِ گول چھُ آسان یہِ چھُ ڈارٕک آسان، یہِ تھوڑا کرٛہنیار سان آسان چھِ، نیرو نوز، مگر نیرو نوز، مےٚ چھِ نیرو نوز کِہیٖنۍ، میٛٲنۍ نوز چھُو تُہۍ وٕچھان، یہِ چھِ 7 میٖٹر زیٖٹھ برابر، کَتہِ گٔے نیرو، وَنان دٔلیٖل۔ وہ أسۍ کانگٕر کران استعمال، یہ لکھا ہے ادھر کہ کانگٕر ہم کرتے ہیں استعمال، اور اس کے بعد ہم بڑا ایک ڈریس لگاتے ہیں، وہ پھیرن
ہے. تو سب سے زیادہ جو ہم کھاتے ہیں چاول کھاتے ہیں, بت کھاتے ہیں. تو سب سے زیادہ جو سبزی کھاتی ہے وہ کڑم ساگ ہے, ہاک و ہاک منج ہاک. وازوان ہے سب سے بڑا جو کیوزین ہمارا ہے, ویرائٹی ہماری ہے, آل اوور ورلڈ مشہور ہے. تو لوگ کیا کام کرتے ہیں, ایگریکلچر ہے, ہارٹیکلچر ہے, ڈیری فارمنگ یعنی دودھ سے, ٹوریزم پتہ ہے تو ایپیکلچر ماچھو سے, پسیکلچر گاڈن سے. تو بانڈ پٲتھر چھکر تو روٚف چھِ سٲنۍ ڈانس, کیٛاہ چھِ ڈانس, فوک ڈانس. تو صوفیانہ تہٕ لایٹ میوٗزِک چھِ اَسہِ عام طور پر ییٚتہِ کہ چھَلپا چھُ تۄہہِ پانَے پَتہٕ نوٚر کاک. ایز پر 2000 کا سینسس کشمیر ویلی انفیٹڈ بائی 7 ملین پیپل گٔے 7 لچھ, ملین گٔے 10 لچھ, 7 اِنٹو گٔے 7 لچھ لوٗکھ چھِ ییٚتہِ. تو اَسہِ چھِ 1 کرور اَسہِ گوٚمُت. دَپان کشمیٖر ہسا چھُ یوٗت خوٗبصوٗرت بیٚیہِ چھِ ییٚتہِ پٕلیزنٹ کلایمیٹ. آز ہیٚکِو تُہۍ وٕچھِتھ ٲرَکھ تہِ ہیٚکہِ اگر اِنسان آرام سان پَکہِ ٲرَکھ تہِ وَسہِ نہٕ کِہیٖنۍ, ہوا تہِ چھِ ژیٖر آسان, ژیٖر ژیٖر ٹھنڈی ٹھنڈی آسان. تہٕ ٹوٗرِسٹٕس چھِ اَٹریکٹ گژھان لیجر اینڈ پٕلیجر گوٚو ٹایم سیٹ گوٚو, پٕلیجر گوٚو خوشی چھِ مِلان ییٚتہِ, خوشی چھِ مِلان ییٚتہِ, سکوٗن چھِ مِلان ییٚتہِ. اٮ۪پاٹ فرام سِنِک بیوٗٹی ویرایٹی آف ایکٹیوٹیٖز لایک گاف, بیوٗٹی ورٲے چھِ ییٚتہِ گاف گِنٛدنہٕ یِوان. سنو سکیٖنگ چھِ وَندَس منٛز رٔسی کران, سنو سکیٹنگ وَندَس منٛز چھِ تۄہہِ چھُ اکھ چھُ 2 کھۄرن آسان لٲگِتھ سُہ زیٖٹھ پٔٹا ہِش, تہٕ پَتہٕ گٔے سنگل پٔٹ تَتھ وَنان سکیٹنگ. واٹر ریفٹنگ پہلگام دٔریاوَس منٛز, لیٚدٕر دٔریاوَس منٛز کران چھِ سُہ ناوُن سُہ ریفٹنگ. بوٹنگ گٔے یِہوے ناو, فِشنگ, گاڈٕ رٹِنۍ, ہایکِنگ گٔے چکرا وکر کَرُن جنگلن چکرا وکرا. فٔردر مور ریلِجس ٹوٗرِزم چھِ ییٚتہِ, ریلِجس ٹوٗرِزم چھِ ییٚتہِ چھِ مُسلمانن ہٕنٛدۍ ریلِجس ٹوٗرِزم, سِکھن ہٕنٛدۍ تہِ تہٕ بٹن ہٕنٛدۍ تہِ. مندر چھُ ژےٚ پتہٕے راجواڑس منٛز چھِ اَسہِ میٖلا کھیٖر بھوانی کھیٖر چھُ ییٚتہِ. تہٕ بیٚیہِ چھِ یہِ جمپٮ۪س پتہٕے کوٗتاہ بوٚڑ چھُ سُہ. تہٕ بیٚیہِ امرناتھ یاترا اگر ہِنٛدُن ہٕنٛز کَتھ کرو. مُسلمانن ہٕنٛز کَتھ کرو, درگاہ حضرت بل درگاہ ہسا چھِ ییٚتہِ, یہِ دسگیٖر صٲبُن, مخدوٗم صٲبُن, ژرارِ شریٖف, تہٕ چھِ تۄہہِ پتہٕے. اَمہِ علاوٕ اَتھ لَچھِ پٔتہِ پِلگرٛمٕز یِوان. مِنرل کیٛاہ کیٛاہ چھِ ییٚتہِ, جِپسم چھِ, لایِم سٹون چھِ, لِگنایٹ چھُ, کول چھُ, گرٛینایٹ چھِ. تہٕ بیٚیہِ چھِ ییٚتہِ رِور جالہِ منٛز واریاہ زیادٕ طاقت بجلی پٲدٕ کرنُک. تَوے چھِ اوٗڈی 1 اوٗڈی 2 سلال تہٕ بگلی ہار وگلی ہار یِم سٲری چِنابَس وِنابَس پٮ۪ٹھ تہِ. تہٕ ییٚتہِ چھِ عام ییٚتہِ چھِ وَنان کہِ 12,000 میگا واٹ چھِ ییٚتہِ جنریشنٕچ طاقت, یَتھ پٮ۪ٹھ اکھ دُنیا اکھ پَکہِ. تہٕ کٔڑمٕژ چھِ ییٚکیٛاہ فِلحال 50,000, کیٛاہ چھِ کٔڑمٕتۍ 50,000. تہٕ اگر أسۍ فلورا فانا کَتھ کرو, فلورا فانا چھُ تۄہہِ پوٚرمُت. فلورا گٔے کُلۍ تہٕ فانا گٔے جانور. فلورا فانا چھِ ییٚتہِ واریاہ زیادٕ ڈایوٲرٕس. اگر أسۍ وٕچھو ییٚتہِ کُلٮ۪ن ہٕنٛز کَتھ کرو, دِودار, سِڈرس یَتھ وَنان چھِ, پاین گٔے کایر تہٕ فیٖر گٔے بُدُل. یِم چھِ ییٚتہِ زیادٕ یِوان سانٮ۪ن جنگلن منٛز لَبنہٕ. دِودار چھِ واریاہ زیادٕ اَصٕل لٔکٕر, چاہے دارِ بَناوو, تہٕ اَتھ چھِنہٕ مویسچر سۭتۍ تہِ کیٚنٛہہ گژھان. دَپان دِودار چھُ اوٚنمُت 10 ؤرین تھٲیِو آبَس منٛز, پَتہٕ کٔڑِو آب, توتہِ آسمو بہٕ تیُتھُے, مےٚ آسمو نہٕ دِلہِ وِلہِ کِہیٖنۍ. تہٕ کیٚمۍ ویٚمۍ چھِنہٕ تہِ اَتھ لگان کِہیٖنۍ. تہٕ یہِ ہاوُس بوٹ یِم دٔریاوَس منٛز چھِ آسان, ییٚتہِ ڈَلَس منٛز چھِ آسان, ڈَلَس منٛز تِم چھِ سارے دِودار سۭتۍ یِوان بَناونہٕ. تہٕ اَمہِ علاوٕ یِم کُلۍ چھِ, پھرٛس چھِ, ایٖر چھِ, کھٮ۪کَر چھِ, بوٗنۍ چھِ. تہٕ باقی ییٚتہِ یِوان چھِ وٕچھنہٕ گرٛاسی ایٚکسپٮ۪نسٕز یعنی نیاز یا مرگز. مرگ چھِ ییٚتہِ واریاہ, مرگ چھِ ییٚتہِ واریاہ, گُلمرگ, یوٗس مرگ, سۄنہٕ مرگ, ٹنٛگہٕ مرگ. یِم گٔے مےٚ بٔڑۍ گاسوٗ مٲدان, ییٚکیٛاہ چھُ بَنٲیِتھ یَتھ پٮ۪ٹھ, چھِ بَنٲیِتھ. یِمَے مرگ چھِ ییٚتہِ ٲسِتھ. تہٕ اگر أسۍ وٕچھو پوشن ہٕنٛز کَتھ کرو, لِلی چھِ, ٹُلِپ چھِ, روز چھِ. ٹُلِپ چھِ پَتہٕ ٹُلِپ گاڈن, روز چھِ پَتہٕ, تہٕ زعفران چھِ. ایرومیٹِک پٕلانٹٕس منٛز چھِ یِم ہربل میں یِوان, تِمن چھِ وَنان روز میری, بِلڈونا تہٕ لیوینڈر. یِم چھِ کشمیٖر کٮ۪ن جنگلن منٛز وٕچھنہٕ یِوان. تہٕ پَتہٕ کرو جانورن ہٕنٛز کَتھ. مےٚ باسان جانورن ہٕنٛز کَتھ کرو صُبحس, تِکیٛازِ لیٹ تہِ گوٚو, کلاس گژھِ زیوٗٹھ واریاہ, پَتہٕ ہیٚکہِ نہٕ یہِ اپلوڈ گٔژھِتھ کِہیٖنۍ, پَتہٕ گژھِ نہٕ یہِ اپلوڈ تہِ. چلو فی امان.